السلام علیکم دوستو، کیا حال ہے؟ ٹھیک ہو؟ جی دوستو، میں تہاݙا بھرا ملک حمید۔ امید کرینداں کہ سارے دوست احباب، سارے بھرا ٹھیک ہوسن۔ جی دوستو، جیڑھی اڄ والی میݙی ویڈیو ہے، اس کوں سکپ نہ کرائے تے اس کوں لازمی ݙکھائے۔ ہو سڳدا ہے کہ میݙی اس ویڈیو نال کہیں مسلمان دا بھلا تھی ونڄے۔ دوستو، بڑے عرصے توں میں سوچیندا ودا ہمی ہک شخصیت دے بارے کہ میں انہاں واسطے ویڈیو بݨاواں، لیکن میکوں اجازت نہیں ملدی پئی۔ میں بڑی مشکل نال انہاں بزرگاں کول میں اجازت گھدی ہے کہ مہربانی کرو تے میکوں ویڈیو بݨاوݨ ݙیو۔ جی دوستو، او جیڑھے بزرگ ہن، انہاں دا ناں ہے خواجہ محمد سلیمان۔ تونسہ شریف توں تقریباً 30، 35 کلومیٹر شمال والے پاسے ہک سٹاپ آندا ہے ٹبی قیصراݨی۔ ٹبی قیصراݨی دے او رہوݨ والے ہن۔ اڄ کل دے دور دے وچ میں آہداں بھئی او اللہ پاک دا ہک تحفہ ہن۔ اڄ کل کئی بابے آئے ودن بھئی اساں اے کر ݙیسوں، اساں وہ کر ݙیسوں، لیکن فراڈ ہن۔ میکوں وی انہاں باباں تے یقین کونا وے، سدھی ڳالھ جیڑھی ہے نا، او اے میکوں وی یقین کونا ہئی۔ تہاکوں میں دوستو ہک واقعہ سݨائنا چا تے تہاکوں وی یقین آ ویسی، اے 100% حقیقت والی ڳالھ ہی وے، ایندے وچ مبالغہ کونی۔ میݙے ہک دوست ہے، امان اللہ ناں ہے سی، داجل دا رہوݨ والا ہے۔ اے داجل جیڑھا ڈیرہ اسماعیل خان دے نال کھڑوتا ہے، اس داجل دی ڳالھ کریندا پیاں۔ ہک ݙیہاڑے اوندے کول میں ٻیٹھا ہم، اوندی دکان ہے، اوندی دکان تے ٻیٹھے ہاسے۔ او پیا آہدے یار بڑا پریشان ہاں۔ میں اوکوں آکھیا، امان اللہ خیر ہے، کیوں پریشان ہے؟ اوں آکھیا، یار ایویں ہے بھئی، اڄ توں 5 سال پہلے میں اپݨی ہمشیرہ دا نکاح پا کے ݙتا ہئی کوٹلہ جام دے ہک بندے کوں۔ 5 سال تھی ڳئے، نہ او فیصلہ ݙیندا پئے تے نہ ہی او شادی کریندن۔ جیڑھے مقامی ذمہ دار ہن، زمیندار ہن، انہاں مقامی زمینداراں کول وی ݙو دفعہ ستھ ڳئی ہے، لیکن کم نہیں تھیندا پیا۔ میں پریشان ہاں بھئی ہمشیرہ میݙی بوہے دے اتے ٻیٹھی ہے تے ایندا کوئی حل نہیں پیا نکلدا۔ میں اوکوں آکھیا، یار کوئی اپݨی برادری دے، اس آکھیا برادری دے بندے کئی دفعہ اساں ٹر کے ڳئے ہیں، لیکن او نہیں مندے۔ اساں آہدے فیصلہ ݙیو، فیصلہ وی نہیں ݙیندے۔ میں اوکوں پیا آہداں، میں آکھیا، یار ایویں بھئی خواجہ محمد سلیمان کول ویندے ہیں۔ اس آکھیا، او کون ہے؟ میں آکھیا، یار ہک بندہ ہے، اوندے بارے سݨدے ہیں تے ڄلدے ہیں۔ اساں اتھاؤں داجل اچوں موٹر سائیکل تے اساں روانہ تھی ڳئے۔ اتھوں تقریباً اے 110 کلومیٹر داجل اچوں ہے، 110، 15 کلومیٹر ہے۔ بہرحال اساں خواجہ صاحب کول پہنچ ڳئے ہیں۔ خواجہ صاحب کوں اوں ساری صورتحال ݙسی ہے۔ خواجہ صاحب آکھیا، میں دعا کریساں تے اس کوں ہک عمل ݙسا نے بھئی نماز پڑھدا رہندے؟ اس آکھیا، جی نماز میں الحمدللہ پنج وقت دی پڑھدا۔ اس آکھیا، اچھا اے عمل ہے، اے عشاء توں بعد مسجد وچ نماز توں بعد اے 15 ݙیہاڑے توں پڑھ۔ 15 ݙیہاڑاں توں بعد ٹھیک جمعہ ݙیہاڑ میں اتھائیں تہاݙے کول آ ویساں داجل، تے میں ٻچی دی شادی دی تاریخ مقرر تہاکوں کر ݙیساں۔ اساں آکھیا ٹھیک ہے۔ راتیں اساں اتھاں رہے ہیں، سویرے اساں اتھوں واپسی کیتی ہے۔ او جیڑھا عمل اوں ݙسا ہئی، امان اللہ او عمل کرݨا شروع کر ݙتا ہے۔ تو دوستو، میکوں یقین کونا ہئی، سدھی ڳالھ ہے، میکوں تو 1% یقین کونا ہئی۔ بہرحال 15 ݙیہاڑاں توں بعد اوں ساکوں رنگ کیتا ہے بھئی میں ڈیرہ اسماعیل خان قریشی موڑ تے آیا کھڑوتا، میکوں اتھوں چا گھنو۔ غریب آدمی ہے۔ اساں موٹر سائیکل تے ہک بندہ بھیڄا، ونڄ کے خواجہ صاحب کوں چا گھن آئے۔ خواجہ صاحب میں ناشتہ کیتا نے تے مسجد اچ لڳے ڳئے۔ گھر دے نال مسجد ہے، اتھاں لڳے ڳئے۔ تاں اتھاں انہاں پڑھݨا شروع کر ݙتا۔ پڑھدے رہن۔ تقریباً عصر دے ٹائم تے او ٻاہر آئن مسجد توں۔ اساں ہݨ انہاں دے گھر دے اڳوں بیٹھک دے وچ ٻیٹھے ہاسے تے خواجہ صاحب ٻاہر آئن۔ انہاں آکھیا، امان اللہ چاہ بݨوا۔ او چاہ بݨوا کے تے آئے، چاہ پیندا کھڑوتا ہئی تے اوندے فون دے اتے گھنٹی آئی ہے۔ اوندے فون دے اتے گھنٹی آئی ہے۔ انہاں کوٹلے آلیاں دے، جتھاں ایندی ہمشیرہ دا رشتہ تھیا ہویا ہئی، انہاں دی گھنٹی آئی ہے۔ انہاں آکھیا، امان اللہ بھئی، ساکوں شادی دی تاریخ مقرر کر ݙیو۔ اس آکھیا، 5 منٹاں بعد رنگ کرائے۔ او فون بند کیتا، خواجہ صاحب کوں آکھا سکے، ایویں کوٹلے آلیاں the phone آئے تے او آہدن شادی دی تاریخ مقرر کر ݙیو۔ خواجہ صاحب پئے آہدن تے میں کس واسطے آیاں؟ تیکوں ݙسا نامی بھئی جمعے آلے ݙیہاڑ میں ٻچی دی شادی دی تاریخ مقرر کریساں۔ انہاں کوں آکھو 8 وڄے the time ݙیو چا۔ دوستو، 8 وڄے او آ ڳئے۔ 8 وڄے خواجہ صاحب نے آپ اپݨے ہتھاں نال شادی دی تاریخ مقرر کر کے تے دعا منگائی ہے۔ وت میݙا ہک پڑوسی ہئی، اوندے تے کوئی ایسا نظام ہئی کہ ٻاہر جو نکلے ہا نا، اوندے کپڑاں دے اتے خون دے چھٹے آ ویندے ہن۔ او سارا میکوں ݙسن ہے، میں خواجہ صاحب نال رابطہ کیتا، خواجہ صاحب ہن، دعا کیتی نے تے بالکل او ٹھیک ہے ہݨ، کوئی خون دے دھٻے نہیں آندے۔ وت ساݙے ہک دوست ہے تصور، سرائے مہاجر دا رہوݨ والا ہے۔ اونکوں تکلیف ہئی، اوندے تے تکلیف ایویں ہئی کہ اوندا سارا جسم کم چھوڑ ویندا ہئی، اوندے حواس خمسہ کم نہن کریندے، صرف اور صرف ٻول سڳدا ہئی بس۔ ہتھ کوں اے انج نہیں ہلا سڳدا۔ اس دے واسطے میں خواجہ صاحب کوں سݙ کے گھن آیم۔ خواجہ صاحب آئے، ہفتہ ٻیٹھے رہے۔ اللہ دا شکر ہے کہ ہݨ او بالکل ٹھیک ہن۔ 18 سال توں او علاج بندہ کرویندا ودا ہے۔ تو خواجہ صاحب میں منت کیتی، میں کہا، خواجہ صاحب ایویں ہے، مہربانی کرو تے رفاہ عامہ دا کم ہے، تساں کجھ مہربانی کرو، میکوں ویڈیو بݨاوݨ ݙیو۔ وت انہاں دی اجازت نال میں اے ویڈیو بݨیندا پیاں۔ اگر کہیں دوست کوں کوئی مسئلہ ہووے کسے قسم دا، تاں میکوں ݙسیسو۔ خواجہ صاحب کوں اساں آکھسوں انشاءاللہ، تے دوستاں دا مسئلہ حل تھی ویسی۔ لالچی او بالکل کونی، بالکل ہی کونی۔ غریب آدمی ہے، کچے جئے اوندے مکان ہن، کچے جئے مکاناں دے وچ رہندا ہے۔ ایڈریس میں تہاکوں دا دوستو ݙینا چا، جئیں رابطہ کرݨا ہووے۔ ٹبی کسرانی توں سٹاپ توں 1 کلومیٹر پچھاں آسو شمال والے پاسے، پمپ دے کول ڈرین آندی پئی ہے۔ ڈرین کول سدھا ڈلہا تے لڳے ویسو۔ ڈلہا تے تقریباً کلومیٹر ݙیڈھ ونڄ کے نا، کہیں کول وی پچھ گھنسو بھئی اے خواجہ سلیمان کوں ملݨا ہے، او تہاکوں ݙس ݙیسن بھئی اے نال گھر انہاں دا ہے۔ تو دوستو، اگر کہیں دوست نال کوئی مسئلہ ہووے، خاص طور تے جنات دا سایہ جیندے تے ہووے، او تھی ڳیا، باقی جادو وغیرہ جیندے تے ہن، او تھی ڳئے۔ میں اس بندے کوں بارہا آزمایا ہے۔ ویڈیو میں اسے واسطے بݨیندا پئے یار بھائی، میݙے توسط نال اگر کہیں دی تکلیف دور تھی سڳدی ہے تاں اللہ پاک میکوں وی اس دا اجر ݙیسی۔ تاں دوستو، اگر کہیں کوں مسئلہ ہووے تاں میں نال رابطہ کریسو۔ نمبر میݙا میں تہاکوں ݙس ݙینا، 0333 684 8565۔ تاں دوستو، اے اڄ دی ویڈیو ہئی، تے ایکوں لائک تے کمنٹ تے شیئر لازمی کرائے جو اڳاں کہیں کوں اے سارا پیغام پہنچ ونڄے۔ دوستو، کل ملسوں وت ہک انشاءاللہ نویں ویڈیو دے نال۔ کل تک اپݨے بھرا ملک حمید کوں اجازتاں۔ سوہݨے رب دے حوالے۔ اللہ حافظ۔